Bonjour et bienvenue dans une nouvelle vidéo مع قناتكم حصة. إذا كنتم جدد في القناة المروا الضغط على زر إعجاب واشتراك ولا تنسوا الضغط على تفعيل الجرس ليصلكم كل الجديد. هذا التمرين مهم جدا بالنسبة لتلاميذ السنة الأولى بكالوريا علوم رياضية ويخص درس التطبيقات وحساب صورة مجال دونك ليماج ديريكت دان انتغوال. باش نبينوا بأن اف دو ار ايكالا موان زان ان هناك عدة طرق لكنني رأيت في هذا الفيديو أن أشير إلى طريقة مهمة جدا تنفع في هذه الحالات هذه واللي بسهولة إن شاء الله يعني من غير طريقة التأطير يمكن لنا بسهولة أننا نلقاها ونطبقها على تمارين أخرى وسنرى ذلك في مثال آخر. إذن على بركة الله F كيف ما تتشوفوا من معرفة من R نحو R X أسوسي دوز X على X كاري بلوز 1 مونتخي كو F دو R إيكالا موان 1. إذن في هذه الحالة نوضع بأن f دو x سنعتبر f دو x إيكالا إن غريك هاد ليكواسيون فهي كتكافئ لينا دونك ليكواسيون هادي تكافئ يعني خصنا نشوفو وقتاش غتلقى الحل ديالها هاد ليكواسيون متى تقبل حلا. إذا كان عندنا 2x فهي كتكافئ 2x على x كاري بلوز 1 إيكالا إن غريك إيكيفالون أ 2x إيكال غنديرو جداء الوسطين دونك لو برودوي دي ميليو إيكال أو برودوي دي إكستخيم. Donc, à tout l'heure, 2x égale y x au carré plus y équivalent à y x au carré moins 2x plus y égale à 0. Et donc, l'équation admet des solutions. L'équation liée à y x carré moins 2x plus y égale à 0 admet des solutions. Admet des solutions, bien sûr réelles, si seulement si delta, le discriminant succombe positif. Quel est delta là? 4 moins 4y au carré. Donc, si on a le discriminant positif, il faut bien sûr étudier le signe de 4 moins 4y au carré. Qu'est-ce que ça fait? 4 moins 4y au carré, il s'annule. Il s'annule en, c'est effectivement 4 facteurs de 1 moins y carré. Il s'annule en moins 1 et 1. Donc moins 1 et 1. Y appartient moins l'infini moins 1 ou bien moins 1 1 ou bien 1 plus l'infini. Donc le signe de A ici c'est le coefficient de y carré qui est moins. Et à l'intérieur il est plus. Donc il est positif si seulement si. Bien sûr, y appartient à moins 1. Donc, il admet des solutions, c'est-à-dire y appartient à l'intervalle moins 1, 1. Ainsi, f de r égale l'intervalle moins 1, 1. Un chef واحد تمرين كاين في مقرر المفيد. وهو يقول f واحد لابليكاسيون ديفيني من موان لانفيني موان 2 فيغ r اسوسي x a الى بقيت عاقل a x هادي عندنا 2x دونك x كاري على x بلوز 1 دونك السؤال هو كالكولي f موان لانفيني موان 2 moins l'infini, moins 2. Alors, باش نحدو حنا f ديال moins l'infini, moins 2, غنتبعو نفس الطريقة. غنوضعو f de x égale à y, وهذه غتكافئ أن x carré على x plus 1 égale à y. سنعرفو بأن x négatif, إذن هذه il admet des solutions, si seulement si x négatif ou ماشي négatif ou صافي, سنعرفو بأن x appartient à moins l'infini, moins 2. يعني أن x plus 1 il est inférieur strictement à moins 1, yani il est négatif. Donc puisqu'il est négatif, et donc y est négatif. Donc l'équation admet des solutions si y appartient à moins l'infini 0. Donc ça se combien négatif. Moins l'infini 0.
نشوفوا هاد ليكواسيون هادي ايكيفالون تا كوا. دونك y بالضبط واش الانترفال موان لانفيني زيرو كامل ولا موان لانفيني؟ يعني بعدا ما نهضروا معاه تيكون بعدا y ابارتي ا موان لانفيني زيرو. نشوفوا فين بالضبط بعدا. يعني مثلا اذا كان عندنا y، اذا كان عندنا x او كاري ايغال y فاكتور دو x بلوز 1، سا ايكيفالون ا كوا؟ دونك لاحظوا انا كنحل في هذيك المعادله اللي هي اكس او كاري على اكس بلس 1 ايغال y. دونك عطاتنا اكس كاري، اكس كاري ايغال y فاكتور دو اكس بلس 1. دونك غتولي عندنا اكس كاري موان اكس y موان y ايغال 0. دونك نحدو دلتا، دلتا سي y او كاري موان 4 ا سي ستادير بلس 4 y. دونك هادي كتانيلا في موان 4 اي 0. دونك موان 4 0، دونك سي y كاري بلس 4 y. على الاكستيريور عندنا لو سين دو ا، على الانتيريور عندنا لو سين دو موان ا. اذا هاد ليكواسيون ادميت دو سوليسيون، ليكواسيون ادميت دي سوليسيون si seulement si y appartient à moins l'infini moins 4 union 0 plus l'infini. Alors or y est un nombre négatif, c'est-à-dire strictement négatif, donc y appartient à moins l'infini moins 4. Donc f de l'intervalle moins l'infini moins 2 égale moins l'infini moins 4. تمنى يكون هذا الفيديو مفيد. نتلاقاو في فيديو قادم ان شاء الله، والى اللقاء.